ہر ہک ڳالھ کیتی ہے جیڑھی مقصد ہے حضور پاک صلی اللہ علیہ وسلم نے صحابہ کرام کوں ݙسائی ہے کہ بھئی میں تہاݙی جانیں دے اتے زیادہ تہاݙے کنے عزیز ہاں، جانیں کنے، مال کنے، سب کنے، ہک چیز کنے۔ تے صحابہ کرام رضی اللہ عنہم نے سارے آکھے جی۔ السلام علیکم، کیا حال ہے؟ ویڈیو کلپ ٹھیک ہے؟ میں ہاں تہاݙا اپݨا علی لنڈ تے تساں میرے یوٹیوب چینل تے اکیلے منڈا۔ کیا حال میرے پیارے بھرا دوستو، ٹھیک ٹھاک ہو؟ اللہ تہاکوں ہسدا تے وسدا رکھے، دیر تئیں سلامت رکھے۔ ویور، ݙیہدے پئے ہوسو علی بھرا عید تے ولاگ کائنی بݨایا۔ تے ولا کافی ݙیہاڑیں بعد مقصد ہے ساکوں یوٹیوب چینل تے ویڈیو ݙیکھݨ واسطے ملی ڳئے۔ تے ویور، حال ہی میں تساں سمجھو جیویں ویور اپݨی کوشش، اپݨی ہک مقصد ہے لگن نال کم کوئی مقصد چھکی پر اپݨے یوٹیوب چینل تے، تے لہذا جیلے کم وغیرہ زیادہ آ ویندن تے پچھے ولا چس نہیں آندی، دل پچھے اپݨا وی نہیں آندا۔ تے لہذا 10 وڄے، 7 کنے 10 اکیڈمی the time تھی ڳیا، ٹائمنگ۔ تے ہیں وجہ کنے ولا ولدے جو ہیں تے تھکے ودے رہندے ہیں۔ ولا جیلے فجر نال اٹھدے ہیں تے ولا نیندر اٹھے ودے رہندے ہیں، موڈ ولا فریش تھوڑا کائنی ہوندا، تھوڑا کئی ویلے ہوندے، کئی ویلے نہیں ہوندا زیادہ۔ تے ہیں وجہ کنے تے ولاگ نہیں سے بݨا سڳدے پئے۔ تے اڄ خیر نال ولاگ بݨاوݨ آ چکے ہیں۔ تے اساں آکھیا اپݨے بھراواں دوستاں نال تھوڑی جیہاں، تھوڑی باڑی گپ شپ لئیوں، تھوڑی جیہاں مقصد ہے کیا حال ویلا ہے، کیا ترتیب ہے، کیا نظام ہے، تے سارا کجھ ہک ݙسائیوں۔ ویور، اللہ تہاݙا بھلا کرے۔ اڄ ماشاءاللہ ݙینہہ وی ٻہوں مبارک ݙینہہ ہے، ٻہوں افضل ݙینہہ ہے۔ ہر ہک مقصد ہے ݙینہہ دی اپݨی ہک مقصد شان ہے۔ جیویں ہݨ مثال ہے رمضان المبارک دا مہینہ آ ویندے، ہک اوندی مقصد اپݨی شان ہے۔ ہر ہک مقصد ݙیہاڑ اینجھا کوئی آندے جیندے وچ ہک خصوصاً مقصد ہے او افضل ݙیہاڑ ڳݨیا ویندے۔ تے لہذا اڄ ہے عید غدیر، عید غدیر دا ݙیہاڑ۔ عید غدیر دا ݙیہاڑ تہاکوں آگاہ کریندا ڄلاں، حضور پاک صلی اللہ علیہ وسلم آخری خطبے دے وچ مقصد ہے سارے صحابہ کرام تے سارے مقصد ہے صحابہ کرام تے جیویں مقصد ہے حضور پاک صلی اللہ علیہ وسلم دے نال جیڑھے جیڑھے ساتھی انہیں دے کٹھے ہوندے ہن، سارے کوں ہک مقصد جگہ دے اتے مقرر کھڑویسی تے اوں جاہ دا ناں ہے غدیر خم، جیکوں سݙیا ویندے۔ جاہ دا ناں ہے غدیر خم۔ غدیر خم دے نال ہی مقصد اوکوں سݙیا ویندے۔ عید غدیر وی مقصد اوندے لفظ ناں ہے۔ تے کافی سارے عید غدیر دے وی ایں حوالے نال کافی سارے ناں ہن۔ تے اساں عید غدیر آہدے ہیں، غدیر خم وی آکھ سڳدے ہیں، او میدان آوے۔ تے اتھاں حضور پاک صلی اللہ علیہ وسلم نے سارے صحابہ کرام تے ٻئے جتنا ساتھی وی ہن، انہیں کوں اتھائیں روکے سی تے آخری خطبہ اتھائیں ارشاد فرمایا نے۔ جیویں کہ ویور، آخری خطبہ میں تہاکوں آہدا پیاں، میں ارشاد فرمانے، اتھاں تھوڑی جا صحیح کائنا، سیٹ بندہ نہ ٻہہ سڳدا تے ہیں وجہ کنے۔ تے آخری خطبے دے وچ حضور پاک صلی اللہ علیہ وسلم نے اپݨے صحابہ کرام رضی اللہ تعالیٰ عنہم تے سارے کنے پچھے سی، کیا میں تہاݙے جانیں دے اتے تہاݙے کنے زیادہ مقصد حق رکھداں؟ تے سارا کجھ مقصد ہے میں تہاݙے کنے ہک تہاݙا وݙا لیڈر جیویں ہک انسان دا ہوندے تے امت دا، ساݙے مقصد ہے حضور پاک صلی اللہ علیہ وسلم ساݙے واسطے ٻہوں ہی ہک زندگی گزارݨ دا ٻہوں ہی وݙا نمونہ ساݙے واسطے سیرت اپݨی طیبہ چھوڑ ڳئے ہن، جیڑھا نمونہ مقصد ہے اساں پکڑ کنے زندگی گزار سڳدے ہیں، لیکن اڄ کل کیسے گزاری پئے۔ تے ایں لحاظ نال مقصد ہے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے ہر ہک ڳالھ کیتی ہے جیڑھی مقصد ہے حضور پاک صلی اللہ علیہ وسلم نے صحابہ کرام کوں ݙسائی ہے کہ بھئی میں تہاݙی جانیں دے اتے زیادہ تہاݙے کنے عزیز ہاں، جانیں کنے، مال کنے، سب کنے، ہک چیز کنے۔ تے صحابہ کرام رضی اللہ تعالیٰ عنہم نے سارے آکھے جے اساں۔ تے اوں ٹائم مولا علی علیہ السلام جیڑھے ساݙے مقصد ہے، میں جیویں سڄݨ ہاں مولا علی علیہ السلام، تے انہیں ہوں غدیر خم دے میدان دے وچ اتھائیں کھڑے ہن مولا علی علیہ السلام۔ تے حضور پاک صلی اللہ علیہ وسلم اتے کھڑے ہن، منبر دے اتے میں سمجھو کھڑے ہن۔ تے اتھاؤں کنے مولا علی علیہ السلام کوں سݙے نے۔ تے سݙ کنے مولا علی علیہ السلام دا ایویں ہتھ بلند کیتے نے تے فرمائے نے، "من کنت مولاه فهذا علی مولاه"، جس جس کا میں مولا، اس اس کا علی مولا۔ تے اوں ݙیہاڑ مقصد ہے مولا علی علیہ السلام دی ولایت دا اقرار کیتا ڳئے۔ امامت دا اقرار کیتا ڳئے تے سارے صحابہ کرام نے اپݨا امام مقرر کیتے، ولایت انہیں دی مقصد منی نے کہ بھئی اے اللہ تعالیٰ دی طرف ہک مقصد پیغام آ۔ تے اللہ تعالیٰ نے حضور پاک صلی اللہ علیہ وسلم کوں اے وی مقصد ارشاد فرمایا نے کہ بھئی اگر توں اے پیغام میݙا نویں پہنچا سڳدا تے تیں مقصد میݙے دین دی کئی مقصد اڳوں کائنویں تھیا، کشے کائنویں کیتا میݙے دین واسطے۔ اگر اے پیغام پہنچا ݙینی تے ایویں سمجھ میں اتھے دین مکمل کریندا پیا۔ جوں ہی حضور پاک صلی اللہ علیہ وسلم نے ایہا حدیث مقصد عرض کیتی نے تے اݙاہو اوندے بعد حضرت جبریل علیہ السلام اللہ تعالیٰ دے مقصد پیغام گھن کے آئے۔ اللہ تعالیٰ نے مقصد اوندا ہݨ ترجمہ اے ہے، اے نبی کریم صلی اللہ علیہ وسلم، میں اپݨا دین اتھائیں مکمل کر ݙتے۔ ایں آخری خطبے دے وچ میں اپݨا دین مکمل کر ݙتے۔ ایں لحاظ نال اڄ تہاکوں مقصد ایکسپلین کر ݙتے میں، اڄ اوہو ݙینہوار ہے، 18 ذی الحج تے عید غدیر دا ݙینہوار ہے۔ ماشاءاللہ ٻہوں ہی بابرکت ݙینہہ ہے، ٻہوں ہی مقصد اعلیٰ افضل ݙینہہ ہے۔ اڄ دے ݙینہوار وچ اگر اساں تھوڑی وی جہیں عبادت کروں چا، تھوڑا جہیں مقصد ہک اللہ تعالیٰ دی راہ دے اتے کوئی مقصد نیکی کروں چا نا، او ساکوں ہک ہزاریں کنے لکھیں گنا ساکوں مقصد اوندا ثواب، اوندا اجر مل سڳدے۔ تے علامہ صاحب سارے فرمائی پئے کہ بھئی عید غدیر آلی وار، عید غدیر آلی وار نواں سوٹ پیسو تے اللہ تعالیٰ اوں دی بابرکت نال وی تہاکوں، عید غدیر آلی وار نواں سوٹ پیسو تے اوں دے پاوݨ نال وی تہاکوں اللہ تعالیٰ نیکیاں بخش کرے، ٹھیک ہے، نیکیاں۔ ولا کہیں مومن کوں، کہیں مقصد غریب انسان کوں یا کہیں کوں دوستیں وچوں کہیں کوئی مقصد تساں کھانا وغیرہ ہک کھجور جو کھوا ݙتی ہے نا، تساں ایویں سمجھو انبیاء کرام علیہ السلام تے اوندے بعد صدیقین تے مقصد انہیں دے دسترخوان، او دسترخوان مقصد تہاݙے ہوں دسترخوان دے تے اوہے انبیاء کرام علیہ السلام ٻیٹھے ہن۔ اتنا مقصد وݙی ہک نوید سݨائی نے ساکوں حدیث دے وچ۔ تے اس ویور تہاکوں مقصد ایں شے نے ایکسپلین کیتا۔ میں ویور کافی سارے، کافی سارے، کافی سارے فتوے لڳدے رہندے ہن ایں عید غدیر دے اتے۔ انہیں ہر ہک جیڑھی اساں خوشی مناؤں، لوگیں کوں ایویں بھا چڑھدی وے جیویں کوئی اساں، اللہ معافی ݙیوے، کوئی گناہ کریندے پئوں۔ نعوذ باللہ۔ تے اڄ ماشاءاللہ ٻہوں ہی مقصد خوشی دا، ٻہوں ہی مقصد اعلیٰ اور افضل ݙینہہ، جیندے وچ مولا علی علیہ السلام دی ولایت دا مقصد ولایت کوں اقرار کیتا ڳیا تے امامت دا اقرار کیتا ڳیا تے ہر ہک صحابہ کرام نے اوکوں منیے۔ تے اے حال ویور، اے نظام ترتیب ہے ویور۔ تے اللہ تہاکوں خوش رکھے، ہسدا تے وسدا رکھے۔ ویور تہاکوں میں کہ ٹھیک ٹھاک ودے ہو، اللہ تہاکوں ہسدا تے وسدا رکھے۔ ویور، اڄ اے جیڑھا مبارک ݙینہہ ہے، اے جیڑھا مقصد افضل ݙینہہ مقصد ایکوں قرار ݙتا ڳئے۔ کیڑھی وجہ کنے؟ مولا علی علیہ السلام دی جیڑھا ہتھ بلند کر کنے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا، "من کنت مولاه فهذا علی مولاه"، جس جس کا میں مولا، اس کا علی مولا۔ اے اللہ، اس سے محبت رکھ جو علی سے محبت رکھے۔ اے اللہ، اس سے عداوت رکھ جو علی سے عداوت رکھے۔ مقصد علی نال جیڑھا نفرت رکھے نا، توں وی اوندے کنے نفرت رکھ۔ تے ایں حساب نال ویور، اے ہک مقصد اعلیٰ اور مبارک ݙینہہ ہے، عظیم ݙینہہ ہے۔ تے ویور، ایں عظیم ݙینہہ دے وچ ساݙے ٻہوں ہی پیارے قریبی ہمسائے ہن، انہیں دے میݙے مقصد دکان لئی پئن تے اتھائیں ونڄ کنے ٻٹ گپ لینے ہیں ونڄ کنے۔ تے انہیں دے والد صاحب شودے مقصد فوت تھی ڳئن۔ تے کوئی آہدے پئن دل دا اٹیک تھئے۔ سارے بھراواں دوستیں کنے صرف ایہا چھوٹی جی اپیل ہے جو ساݙے ہمسائے، قریبی ہمسائے دے واسطے، مقصد اوندے ابو واسطے لازماً ہک دعا دی اپیل ہے۔ اللہ تعالیٰ انہیں کوں ایں مبارک اور افضل اعلیٰ عظیم ݙینہہ دے صدقے اللہ تعالیٰ انہیں دی بخشش فرماوے، اللہ تعالیٰ انہیں کوں جنت الفردوس دے وچ اعلیٰ مقام عطا فرماوے اور ہر ہک قبر دے مقصد عذاب کنے، مشکل کنے محفوظ رکھے۔ تے ہݨ ویور جلدے پئے ہیں گھر دو، ویور کھانے وغیرہ بݨائی پئے ہیں تھوڑے جئے۔ مقصد ہے جیویں عید غدیر ہے، اساں تھوڑے خوش تھئے ودے ہاسے، لیکن دل دے وچ اتنا ارمان ہے جو کل پرسوں اساں ٻیٹھے ہاسے ایویں ٻٹا شٹا لیندے، تے اساں ہک ٻئے کوں مقصد ہے آگاہ کریندے ٻیٹھے ہاسے۔ والدین اتنا مقصد ہے عظیم رشتہ ہے نا ساݙے والدین دے نال۔ اگر اے دنیا دے وچ مقصد ساݙے ساتھ، ساݙے نال ودن تھئے، تے دنیا دی ہر شے ساکوں اپݨی لڳدی ہے۔ جیلے خدا نخواستہ والدین دنیا توں رخصت تھی ونڄن اور ہر ہک انسان ونڄݨے، تے ایں حساب نال تے دنیا، اوہا دنیا ساݙی دشمن بݨ ویندی ہے ہک والدین دے ونڄݨ نال۔ تے ایہا ڳالھیں اساں مقصد ہک ٻئے نال شیئر کرݨ ٻیٹھے ہاسے۔ تے اڄ انہیں دے والد صاحب ایں دنیا توں تشریف گھن ڳئے، ایں فانی دنیا توں۔ اے کہیں دی دنیا کائنی، اے کئی انسان دی، اے مومن واسطے قید خانہ ہے۔ تے اے ہی ویور حال ویلا، اے نظام ترتیب ہے۔ پر اڄ دا ولاگ اتھے کٹ کریندے پئے، کل دے ولاگ اچ چلدے پئے۔ لو تھی ڳیا سارے بھراواں دوستیں کوں۔ تے جیڑھا بھرا حالی تک ساݙے یوٹیوب چینل دے اتے ٻیٹھے تھیا، ساݙے یوٹیوب چینل کوں سبسکرائب کائنی کیتا، بھرا جلدی جلدی سبسکرائب کر گھن، بیل آئیکن ضرور دبیسیں، کیونکہ بھلݨا بالکل نہیں، کیونکہ آوݨ والی ہر ہک نویں، ہر ہک مقصد ہے چنڳی ویڈیو تہاݙے تک پہنچ۔ باقی لو تھی ڳیا۔